سینیٹر اسحاق ڈار ءَ گوں گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ بنجاہی دارالحکومت اسلام آباد ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ملک ءِ نوکتریں سیاسی جاورحال سرا وت مہ وتی دلچسپی ءِ امور ہوار صوبائی امور ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بوتگ۔ صوبائی صدر پی ٹی I Balochistan ءَ ویڈیو کلوہ شنگ کتگ۔ صوبائی صدر داؤد شاہ کاکڑ بلوچستان ءَ سر بیتگ، وتی شہید بوتگیں کارکنانانی واستہ مسیت ءَ فاتحہ کنائینتگ۔ فاتحہ خوانی ءِ نیام ءَ پشین پولیس ءَ چھاپہ جتگ۔ داؤد شاہ کاکڑ ءَ گوشتگ کہ پشین ءِ دراہیں راج ءُ ورکرانی منتوار آں کہ آہاں مزاحمت کتگ ءُ پہریزی جاہ ءَ سر کتگ۔ ڈی چوک ءَ مئے سرا زوراکی کنگ بوتگ۔ شہید احمد ولی ءِ لوگ ءَ فاتحہ خوانی ءِ موہ ءَ بلوچستان پولیس ءِ چھاپہ بدترین درندگی یے۔ کوئٹہ ایوب اسٹیڈیم ءَ پرو گرین باکسنگ چیمپئن شپ ءِ وہد ءَ دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ۔ پولیس بنشون ءِ ردا لیبیاں یک دومی ءِ سرا ارش کتگ، چاروکاں ہم یک دگری ءِ سرا ارش کتگ۔ ارش ءِ آسرا دو مردم معمولی ٹپی بوتگ۔ عینی شاہدین ءِ ردا یک سلاہ بندیں ٹولی ءِ نیمگ ءَ چہ تیرگواری ہم کنگ بیتگ، چوشکہ پولیس ءِ گوشگ انت کہ تیرگواری ءِ ہچ ویل پیش نیاتکگ۔ کوئٹہ شہر ءَ برجاہیں ہور ءِ نیام ءَ ریلوے کالونی ءِ لوگانی تہا آپ روگ ءِ ہال ءِ سرا میٹروپولیٹن کارپوریشن کوئٹہ ءِ سینیٹیشن برانچ ءُ انسداد تجاوزات سیل ءِ عملہ اودا سر بوتگ۔ ریلوے کالونی ءُ بلوچ کالونی ءِ نیام ءَ نالہ ءِ کش ءَ استیں دیوار ءُ ایدگہ تجاوزات ءِ سبب ءَ آپ لوگ ءَ روگ ءَ بوتگ انت۔ ایم پی اے زرخان مندوخیل ءُ کمشنر ایڈمنسٹریٹر حمزہ شفقات ءَ ہور ءِ نیام ءَ جان محمد روڈ، کواری روڈ، پشتون آباد ءُ مالی باغ ءِ تر ءُ تاب کتگ۔ ایم پی اے زرخان مندوخیل ءَ جان محمد روڈ، کواری روڈ، پشتون آباد ءُ مالی باغ ءِ تر ءُ تاب ءِ موہ ءَ گپ کتگ ءُ گوشتگ کہ مئے کوشست برجاہ ایں، 30 سال جم بوتگیں گند ءُ گسراں بلاہیں مشینری ءِ وسیلہ ءَ چست کنگ ءِ فرمان شنگ کتگ۔ مئے کوشست برجاہ ایں، زوت کوئٹہ شہر ءَ صاف ءُ پلگار کنیں۔ کمیٹی برائے اسپورٹس ءَ اسپورٹس کمپلیکس بلوچستان پبلک سروس کمیشن ءِ چکاس ءِ وڑیں غیر سیاسی چست ءُ ایرانی واستہ کارمرز کنگ ءِ سرا تشویش درشان کتگ۔ چیئرمین رحمت صالح بلوچ ءَ محکمہ ہدایت کتگ کہ آ ورنا، زالبول ءُ مستریں شہریانی واستہ اسپورٹس ءُ دگہ جان سلامتی ءِ کارانی واستہ جوانیں آسراتی بہ داں ءُ اسپورٹس کمپلیکس ءَ غیر سیاسی چست ءُ ایرانی واستہ کارمرز مہ کنت۔ بلوچستان ءِ گیشتریں بالائی ضلع ءَ مطلع جزوی ابر آلود بوہگ ءِ گمان انت، جبکہ کوئٹہ، پشین، زیارت، ژوب، شیرانی، موسی خیل، سبی، بارکھان ءُ خضدار ءِ لہتے جاہاں تیز گوات ءِ ہمراہی ءَ گرند ءُ گروک ءَ گوں ہور بوہگ ءُ کوہانی سرا برفگواری بوہگ ءِ گمان انت۔ شمالی وزیرستان ءِ ویل ءَ پاک فوج ءِ بروقت کاروائی ءَ چہ گران بہائیں جان رکینگ بوتگ انت۔ شمالی وزیرستان ءِ سید گئی ءِ نزیک ءَ مسافر کوچ کڈ ءَ کپتگ۔ ویل ءَ چہ یک مردمے بیران جبکہ 10 مسافر ٹپی بوتگ۔ پاک فوج ءَ زوت ریسکیو آپریشن کنان ءَ ٹپی مسافر طبی کمک ءُ ریسکیو ادارہ ءِ کمک ءَ چہ ہسپتال ءَ سر کتگ انت۔ کرم ایجنسی ءَ فریقین ءِ نیام ءَ جنگ بندی ءِ کوشست بے سوب بوتگ۔ گوستگیں روچ ءَ جنگ ءُ میڑ ءَ چہ ہپت مردم بیران بوتگ، جبکہ بیرانی ءِ کچ 100 ءِ نزیک رستگ۔ بگان، تعلق کنج، بادشاہ کوٹ، عرفانی کلے، جلامی ءُ چدریوال ءِ دمگ ءَ سیادی داروکیں قبائل ءِ نیام ءَ جنگ ءُ چوپ برجاہ انت۔ لاہور ءِ ناشرکاری گرودار آمدگس ءَ جناح ہاؤس ارش کیس ءَ بانی پی ٹی I ءِ ضمانت رد کنان ءَ نبشتہی فیصلہ شنگ کتگ۔ فیصلہ ءِ ردا آمدگس ءَ بانی پی ٹی I ءِ ضمانت دیگ ءِ جواز جوڑ نہ بیت۔ بانی پی ٹی I قصوروارے۔ پولیس ءِ ردا 9 مئی بازیں ستک ءُ سیج ءِ ویل بوتگ انت۔ بنجاہی دارالحکومت اسلام آباد ءِ ریڈ زون ءُ شاہراہ دستور ءَ روکیں درستیں راہ پچ کنگ بیتگاں۔ ریڈ زون ءِ کش گورا چہ کنٹینرز دیر کنگ بیتگاں۔ ایوب چوک ءِ راہ پچ کنگ بیتگ، جبکہ سرینا چوک انڈر پاس نوک کاری بوگ ءِ سبب ءَ بندیں۔